کیونکہ شعراء کرام دے حوالے نال ایک تقریب ہئی تے میں اپݨی ڳالھ دا آغاز وی ہک شعر نال کریساں کہ میں سینہ چاک ظالم دا قلم دی نوک تے کر ویساں۔ میں سینہ چاک ظالم دا قلم دی نوک تے کر ویساں۔ میں اس ماں دھرتی دی خاطر ہر خطرے نال لڑ ویساں۔ میرے حالات دے اتے میرے جذبات غالب ہن۔ جے میں اجڑاں تاں کئی ڳل نی، جے قوم اجڑی تاں مر ویساں۔ واہ واہ۔ نعرۂ سرائیکی۔ سرائیکی دھرتی دے غیور فرزندو، سجاگ دھرتی دے سوجھل دھرتی واسو، اور خصوصاً ساݙے او عظیم شعراء حضرات، ادیب، دانشور، جنہاں کوں میں سمجھداں کہ اس سرائیکی تحریک دی اس نرسری دی آبیاری، جیڑھی اڄ تہاکوں نوجواناں وچ ہک جذبہ نظر آندا ہے، ہک کرب نظر آندا ہے، اوندے وچ انہاں دے قلم دی، انہاں دے ݙتے ہوئے شعور دی، دانش دی، میں سمجھداں کہ بڑی اہمیت ہے۔ اور میں ایں حوالے نال وی خراج تحسین پیش کرینا کہ شاعر دا قلم، جیڑھا وی دھرتی دا خوددار شاعر ہے، او کراہیں وی خاموش نہیں تھیا۔ چاہے او مارشل لا دا عقوبت زدہ دور ہووے، جتھے دہشت پھیلائی ویندی ہے، زباناں کوں سلب کیتا ویندا ہے، او عبدالستار تھہیم دی صورت وچ زبان بندی دا پیغام ہووے، یا جیڑھلے اساں تحریک دے اڳوں کوئی پروٹیسٹ کرینے ہیں تے ساݙے خلاف کریک ڈاؤن تھیندا ہے، ریاستی غنڈہ گردی تھیندی ہے، اس بربریت دا آغاز ہووے، شاعر دا قلم ہر ویلے، جیڑھا غیور شاعر ہے، اوندا قلم حق لکھدا ہے۔ اور ہر دور وچ جیڑھلے مارشل لا رہیے، شاعر اپݨی قلم دے نال اس خطے دے درد کوں، کرب کوں ایگزاسٹ کیتا ہے۔ مگسی صاحب، میں تہاݙی ڳالھ کوں سیکنڈ کریساں کہ اگر اس دھرتی دے وچ جیڑھا کرب ہے، محرومی ہے، مسائل ہن، اے شاعر دا قلم اوکوں ایگزاسٹ نہ کرے تے خود ہتھیار ہئی، بندوق ہئی، رائفل ہئی، انہاں اپݨی ایگزاسٹ دا ذریعہ اوکوں بݨایا ہے۔ اساں اپݨے کرب دے ایگزاسٹ دا ذریعہ اس قلم کوں بݨایا ہے۔ اس وجہ توں اڄ تک اے تحریک پرامن طور تے اس 30، 40 سالہ جدوجہد وچ وداؤٹ اینی وائلنس، ہک سنگل ایگزامپل کوئی نہیں کہ اساں کوئی خون خرابہ کیتا ہووے۔ ہاں، ساݙے نال زیادتیاں وی تھئین، کریک ڈاؤن we تھئین، ریاستی غنڈہ گردیاں وی تھئین۔ میں خود ترے بغاوت دے مقدمات فیس کیتے ہن اپݨے احتجاج، جیڑھا کہ جائز حق ہے، اوندے نواز شریف، شہباز شریف دے جلسے دے اڳوں انہاں دے خلاف احتجاج کر کے جیڑھلے کساناں کوں ذلیل کریندے پئے۔ لیکن آہدن نا، کردار کی عظمت کو رسوا نہ کیا ہم نے، دھوکے تو بہت کھائے مگر دھوکا نہ دیا ہم نے۔ اساں اس وائلنس دے، جیڑھی نواں شہر ساݙے اتے فائرنگ تھئی، ساݙا ہک نوجوان شہید تھیا اس ہوائی فائرنگ دی زد وچ آ کے، اوندے بدلے وچ وی اساں اتھے خطے دا امن تباہ نہیں کیتا اور اوندے تے اساں اپݨا قانونی تا چارہ جوئی کیتی، لیکن وائلنس تے اپݨے نوجوان کوں نہیں گھن ڳئے۔ کیونکہ اے خطہ صوفیاء کرام دا خطہ ہئی، اتھے صوفیاء کرام دا پیغام ہئی، امن دا، محبت دا پیغام ہئی۔ اور ہی جدوجہد، پرامن جدوجہد ساکوں الحمدللہ کہ اگر اساں مکمل اپݨی منزل وچ کامیاب نہیں تھی سڳے تے اساں ٻہوں ساری منازل طے کیتی۔ مانا کہ اس جہاں کو گلشن نہ کر سکے، کانٹے تو کچھ ہٹا دیے گزرے جدھر سے ہم۔ اور اڄ شاعراں دے نال ٻیٹھا رہیا میں، تو او آہدن نا، خوشبو دا اثر ہوندا ہے۔ شاعراں دے نال ٻہݨ دے صحبت دا اثر تھوڑا جیہا، میں وی اپݨی گفتگو اڄ ذرا کجھ پیغام شاعری دے وچ ݙیوݨا چاہساں۔ دیوانہ بلوچ صاحب، اردو دا ہک بڑا میرا فیورٹ شاعر ہے کہ تجھ سے لفظوں کا نہیں، روح کا رشتہ ہے میرا۔ واہ، واہ، واہ۔ اور اساں بہاولپور دی سرزمین ٹپوں۔